سلام فتواتن كبرانن أمل العالم تركو نيشانالي بيتنسل ببزلهم هو سلامكم بزح ترف يبللنا دق عبيت وي معري قعدوا معنا بشانالي بسلام مزاحم لما عندي زخون بوتا زور نابلنا إنا نقرضلكم زلنا من قد مكينا نجزعني حلف هالواين أفتي وانا مسماري إنيهو ندمو زشيت بوتا يحزلكم مزياب صبغ بوتا مالتيو واقاون بتعمي إذا تمتعت أنا واقايو مالتي الناس كعبيدو في الزامة تختاتلوه مشان علي حدش تسحنكم سبسكرايب نبرازكم كعال لايك شرنا قولكم أبرتاتعني مالتيو إنا كرات حواتي تنفاس حزرنا للنيز أعطلت مالكم من قدو خيني تي بوتا نقارسكم مالتي بتعمل السلوكة تسألي مسفالتني هو كافتا تسألي مسفالتي وردي لكم نقزاهم بشايخم ناي سفر باجاج يليكم قزع يليكم مالتيو سلازي وقا 7 كاري إنا ناي ليز زتقزا زتهدم كوني خطرليهم فينيشينغ سلاسرح كوني خيل نايزي كل إياخا نقرأكم مالتينا كرات حواتي أبدو تريقوا لهم كاسفالت سقا أسفالتي ني عدوة حزيز بوت هذي كاب عد محلقة حليفكا من لزينا وزبها البوتاي 7 كارينا ناي أخصو يونيفرسيتي جنفر زلو أيو مالتينا بدعم كونجو بوتايو نحوارو نعابي يتخيل مالتي كبرات حواتي سلازي حانت رخب أو زرخب كلكم 7 كاري تحديمة أبلع عليها كل انت زلتها مالتيو أفتحتي تسريتوس لعلى خاني تحديمو كاو خاني أبلع علي ميسو كل انت طويلو وي 7 كاريو نيزي واقع بحادة نتبي 4 مليون تابعلكم اللهم دعمي أنجو زي مارس نايتها مريتس 500 شح قلس يتودن زلا 500 شحية حز جزي 7 كاري أثريت كان ختهدم وحندعي بتشان مهدم زلا كانسي نسلت خلاص تهدم لعلي 600 شح قل يزود أكنا نمنتهاي تلكمني حز أزلم كان نحنت بياجو 50 قلل زازرون 50 قلل سمينتو كانتي نايقر محزي وسيخيو نافشن 5 قلل يو مالتيو እና بحرنا 4 بتعم يونجو جزعت تليكم سلك قطري كامطلكم يدولو مستشهاداي كرخوكم يخليا بتخكرኛ جزعت تخنكم دمو تدارادرمو واغاك انس يخال ميتا تميتو انس بعدو سمزاريكم يخونكم مالتي ካው 7 ካሬ ካስ ታደመቶ ሆይኖ ቀጥታ ናስም ከሐልፊው ባዶ መሬት ሆይን ዘይ ሐልፍ خنات بوتا دم بطعم قنجو بوتا ጸሊ መስፋልት ዘለዎ ቀጥታ በባጃጅ ወይ በታክሲ መጽይኹም ናብ ገዛኹም ይኹም ተሓልፉ ዘለኹም ካው መስመር ደሞ ንኽሱም ንዓድዋ ንዓዳውን ናብ ድሌትኩም ዝወስድ መስመር እዩ ካው ኻኒ ናይ ኣኽሱም ዩኒቨርሲቲ አንፈር ዘለዎ እዩ ትይል መራቡ ነው እዩ ዘሎ እና ማእኸል በጣም ቆንጆ ቦታ እዩ ስለዚህ ያው ቦታ ቪዲዮ አሪዘ ታገዛ ማለት የመትኸብ ትሪው ለهم እዩ ካለ ካኒ ናይሊዝዩ ናይሊዝ እንደحدل ይሁን ካኒ 140 ካሬ እዩ ንስ ኸዓ ተሃዲሙስ ኣብ ላዕላይ ኮለት ኣጣውልዎ ውሽጡ ተኸፋፊሉ ፓርቲሽን ተኸፋፊሉ ተኣሊሙ ቀለም ተገይርዎ ሰራሚክ ተገይርዎ ፊኒሺንግ ዝኾነ ናይ ታሕቲ ማለት እዩ ላዕላይ ደግሞ ኮለን ብቻ ይጣጣውልዎ ናይዚ ዋጋ ደግሞ ከ4 እስከ 4 ነጥብ 2 ሚሊዮን እዚ የፍትዘልኩም ቦታ ይኾነን ባዕዳውት በዚ ዓዳውን ዝበሃል ቦታ ብውጽልካዩ እዛ 4.2 ማለት እዩ ናይ መኪና ድምጽን ይሄን ናይ ቅርታ ካው ኻኒ ዛ 7 ካሬ ዝመርጸልኩም ቦታቱን ሊዘል እንድሕትለል ይኾንኩም እና ስልክ ቁጥሬ ካምጠልኩም እያ በጣም ቆንጆ ቦታ እዩ ናይ ሕዚ ኾነን ዝረአ ናይ ወደፊት እንድሕር መንግስቲ ኣልሚዕዎ እንድሕር ዓዲ ሰላም ኮይኑ
ቦታ በጣም የተመራጭ ቦታ ማለት ያው ዝትሪው ወለኹም የስፋልት ጸሊም መስፋልት ደግሞ نخصم توصل يوم حدا نعدو على دمصيه خلتا نعدو خعني بعداونا بزي بعد ما حلا خزرت بوتا هو بطعمي قنجو بوتا ايو بحاليتي انا نبارت عادو خينا جزا مجزع تزلق عنيرا كبع لها مريسكا تجزا عاب سدت كينكا جن ببايو قنجو اللي مسفالت ببايو تاين هفت خبابي درجتني هو رجالي لسه زري لي እና ያው ነሐዚ መጽ ልቢ ልስተዓዝልኩዋ ጸሊ መስፋልቲ ወሳነ ምዃኑ ሓደ እስኻትኩም ትራንስፖርት አይትሽገሪ በቃሊ ታክሲ ባጃጅ ይምጸክሚ خلای ከዓኒ ማንም ሰብ ጸሊ መስፋልት ዘለዎ ተኸይኑ ትዝካረ ገዛለ ይኸውረልኩም ማለት እዩ ካብ ባዕልኩም ሓሪፍ ካው ካኒ አልመዳ ትፈልጥዎ ኢኹም ናይ ዓድዋ አልመዳ ወይ ዘሎ ታናይ 7 ካሬ ዝብለኩም ናይ ዩኒቨርሲቲ ናይ ኣክሱም ዩኒቨርሲቲ አንፈሩን ዓድዋ እዩ ዘሎ ካው ካኒ ንወደፊት እውን ዩኒቨርሲቲ ዓድዋ ክስራሕ ዝተባሃለ ቅድሚ ማዕጽዩ መንግስት ኃይለ ማርያም ዲ ዝበሃል እሱውን እንትን ቦታ አምጥል ነይሩ ዩኒቨርሲቲ ክስራሕ ኢሎ ኡታት እዩ ዘሎ እና ያው ታቦታ እዚኣ ዝኣክል ካብ ተኣስክልኩም ገዘቱ ደልዩ ደውል ስልክ ቁጥሪ ክጽሕፈልኩም እየና እስካዕ ቪድዮ ፍጻመ ንተኸታተልኩምኒ ካብ ልቢና መስገን ክብራት ሕዋቴ ናብ ብዙሕ ሰብ ምንታን ክበጽሕ ላይክ ሸር ግበርዎ ደቂ ዓበይቲ ወይ እና ነብዚኣ ከብቅዕያ ሰሰናዩ ባይ ባይ ደስ ለኩም ሕቶ ተሓቱ ትኸለይኹም ዓድዋን ከባቢያ ንትደልዩ ማለት እዩ ኣብ ደስ ለኩም ቦታ ከማጸልኩም ይኽእል እየ ባዶ መሬት ነበር ትሕዝቶ ኸውን ይኽእል ሊ7 ካሬ ድሌቱም ከማጸልኩም ይኽእል እየ ደውሉ ማለት እዩ أنا جن دكان استحواتي أو سعودي تركا حواتي كم زي 7 كاري نحر أقاطي مكان بدعمي أنجو أمس مر نحر خينو مالتيو سلازي هذا أمله نمال أكلي تقرش قلنا هذا أيز خيز هلا جنزة بنك خوف كابزر أكم تزبالة بوتا نحر جزي إخمامتكم ما تبقيو كلكم يفاتوا كبرات حواتي أنا أما قد خيني زارز الله دخي مني سسناي بعملان فتوكم باي باي